Chers élèves, bonjour. Pour ce cours est destiné aux élèves de premier baccalauréat, sciences maths, filière biof, option française. Il concerne le chapitre 1 de la science de la vie et de la Terre. Ce chapitre est appelé l'information génétique, sa notion, sa nature et le mécanisme de son expression. D'abord, pour la complémentarité de la duplication et de la mitose, on constate la stabilité du programme génétique. Cette stabilité du programme génétique, c'est-à-dire la reproduction conformée, au cours d'un cycle cellulaire résulte de l'alternance des deux phases, l'interphase et de la mitose. Pourquoi? Car toujours on constate que le nombre chromosomique reste constant chez les individus de même espèce. Par exemple, l'homme, toujours le nombre chromosomique, c'est 46 chromosomes. Donc, pour avoir toujours un nombre chromosomique fixe, c'est-à-dire la stabilité du programme génétique au cours d'un cycle cellulaire, cette stabilité résulte de l'alternance de l'interphase et de la mitose. Pourquoi? Car l'interphase, au cours de la phase S, on constate la réplication de l'ADN, c'est-à-dire une seule molécule d'ADN va donner deux molécules d'ADN, et c'est-à-dire la formation des chromosomes à deux chromatides. C'est-à-dire chaque molécule d'ADN va former un chromatide et donc un chromosome avec deux chromatides. Donc, c'est-à-dire la quantité d'ADN passe de colon vers deux colons, c'est-à-dire chromosome avec un seul chromatide devient chromosome avec deux chromatides. Mais au niveau de la mitose, principalement au niveau de l'anaphase, on constate que la quantité d'ADN passe de deux colons vers colon. Pourquoi? Car on constate la séparation des chromatides pendant l'anaphase par la migration polaire et la répartition équitable du matériel génétique. Et aussi au niveau de l'interphase, on constate plus que la réplication d'ADN. Avec des exercices, on va déterminer la réparation de l'ADN par des mutations et par des dommages dans le chapitre 2. Puis, ici, la conservation de l'information génétique au cours du cycle cellulaire est due, soit donc par l'alternance, normalement par l'alternance à la duplication de l'ADN. Cependant, les deux molécules d'ADN formées contiennent des informations identiques aux informations de la molécule d'ADN mère, c'est-à-dire la réplication d'ADN qui est juste qui prend de la molécule d'ADN initiale qui permet l'apparition des œils de réplication. Ces œils de réplication ou les yeux de réplication permettent aussi l'apparition des brins new formés et donc l'apparition des deux molécules d'ADN new formées qui contiennent la même information génétique identique à l'information génétique de l'ADN mère. Et ils formeront donc les deux chromatides des chromosomes métaphasiques. Pendant l'anaphase, on constate que les chromatides de chaque chromosome se séparent et migrent vers des pôles opposés de la cellule, bien sûr. Ainsi, chaque cellule va recevoir un nombre chromosomique égal, mais la différence que chaque chromosome possède un seul chromatide et égal à celui de la cellule mère, contenant exactement les mêmes informations que la cellule mère, et toujours on obtient les mêmes informations, c'est-à-dire l'information dans le chromatide 1 égale l'information génétique dans le. C'est la suite de la notion et de la nature de l'information génétique. C'est la traduction des séquences nucléotidiques en protéines. Les séquences nucléotidiques sont l'ADN principalement et les protéines sont l'assemblage des acides aminés. Donc ces protéines qui déterminent les caractères héréditaires principalement. Ces caractères héréditaires sont l'aspect physiologique ou physionomique. Dès le départ, donc l'expression génétique désigne l'ensemble des processus biochimiques. إذا التعبير الوراثي يعني أن الصفة ديالنا والشكل ديالنا في الجسم نقصد به التعبير الوراثي هو مجموعة من الظواهر الكيميائية الإحيائية par lequel l'information génétique représentée بحيث أن التعبير الخبر الوراثي هو ممثل بمجموعة أو متتالية من النيوكليوتيدات
l'ensemble de l'ADN qui se traduit les des protéines. Donc au niveau du noyau, on a l'ADN ou l'ensemble des nucléotides ou les nucléotides لاحظنا بأن فيهم واحد la partie variable واحد la partie constante. La partie constante il y a l'acide phosphorique ou le désoxyribose, mais la partie variable il y a l'alternance ديال les bases azotées. Les bases azotées غادي يعطيوني des codes وهاد les codes غيوليو des formes des protéines وهاد les protéines قلنا ces protéines يمكن يكونوا في الجسم sous forme des enzymes اللي يهضموا ليا الغذاء واللي يعطيوني واحد la partie bien spécifique في les organes ديالنا، soit les protéines de structure بحال اللي كتشوفوا في المسكل ستريي بحال لاكتين بحال الميوزين بحال plusieurs protéines اللي كيعطيوني الشكل ديال الجسم ديالي، soit les hormones بحال الانسولين. يعني باش الانسان يكون ديابيتيك او نون ديابيتيك خاص يكون عنده الانسولين باش يهضم هذاك لو غلوكوز ويحولو للغليكوجين باش الدم ما يبقاش فيه لو غلوكوز بواحد لا كونسونطراسيون تري élevés. Les hormones ont aussi des protéines sécrétées par une personne. Quand je fais par exemple le diabète insuline dépendant et diabète non insuline dépendant, qui est génétique. Donc, les protéines qui jouent dans l'ADN, les caractères héréditaires. Par exemple, la forme du nez, la forme des yeux. qui conflige الجسم ديالي شكون هو الشكل اللي كيعطيني شكل العين، علاش كتبان ديال العين في واحد الشكل، علاش الانف كيضر عندي في واحد الشكل، انهم نكون بروتينات. وهذوك البروتينات ملي كيجيو من لو نوايو اللي كيكون في وسط منو لا دي ان كي سيكسبريم شي شاك انديفيدو. وبالتالي اش غنلاحظوا ce qui rend généralement facile la distinction entre un individu et un autre de même espèce par la physionomie de chacun. وهكا غادي نميزو انطلاقا من ال ADN اللي كيختلف في النوايو غيعطيني اختلافات في la physionomie de chaque individu. Et comme problématique, quelle est la relation entre l'information génétique portée par l'ADN et la synthèse des protéines responsables des caractères héréditaires. إذا شنو هي العلاقة بين l'ADN c'est-à-dire l'information génétique وتركيب البروتينات المسؤول على ظهور الصفات الوراثية في الجسم. يعني أن كل ما كان عندي في الجسم بروتين فهو مجموعة من الصفات في الجسم. إلا تراكم لي بروتين بزاف في الأنف غيعطيني واحد الشكل ديال الأنف، إلا تراكم تاني واحد البروتين في واحد الشكل ديال الأنف غيعطيني شكل أنف آخر. وبالتالي هاد les protéines qui déterminent les caractères héréditaires. Gènes, allèles et mutations. Donc هاد الحصة غنشوف فيها بزاف ديال المفاهيم مهمين وغتحتاجوهم بزاف دوزيام باك ان شاء الله، اللي هي الصفة الوراثية كاركتير هيريديتير، جين اللي هي اون بارتي كروموزوميك اللي هي الموردة، allèle اللي هو الحليل اللي غنشوفوهم، et mutation اللي هي الطفرة. Chez les êtres vivants إذا عند الكائنات الحية les caractères héréditaires et الصفات الوراثية sont contrôlés أي محددة بواسطة قطع من الصبغيات. يعني كل قطعة صبغي chaque partie chromosomique il détermine des caractères héréditaires. Où كل caractère se manifeste par des phénotypes variables. Pourquoi? Il a un caractère héréditaire. Par exemple, les couleurs des yeux. Mais il y a en général caractère wahda. Il y a la couleur des yeux, la couleur de la peau, la pâlure du teint. يعني هادو كلهم اش كيبانو لكم كلهم des caractères héréditaires. ولكن في وسط من هاد لي caractères héréditaires par exemple la couleur des yeux غتلقاو des couleurs des yeux vert، لوحدين غتشوفوا اخرين marron، الاخرين غتشوفوهم noir. يعني هادشي كله اش كيمثل لي فينوتيب، يعني المظاهر الخارجيه ديال الصفه الوراثيه. اذا صفه وراثيه et les phénotypes ديالها. إذا dans le cahier de traduction s'il vous plaît écrivez les gènes اللي هي مورثة partie chromosomique. Au phénotype écrivez مظهر خارجي أي les parties اللي كيشكلوا le caractère héréditaire. إذا d'abord غتردوا معايا البال comme problématique. Quel est le lien fonctionnel entre caractère, protéines et gènes؟ يعني أشنا هي العلاقة الوظيفية بين صفة وراثية bien sûr protéines et la partie du chromosome اللي هي gène.
يطريف واحد القطعة صغيرة من الكروموسوم كنسموها جين. دابا نشوفو différents types des caractères héréditaires. Un être vivant est un ensemble de caractères héréditaires. إذن كل كائن حي فهو مجموعة من الصفات الوراثية. Premièrement, il présente des caractères propres à son espèce. يعني حنا البشر عندنا des caractères propres l'espèce ديالنا اللي هو البشر. Par exemple, باش نكون انسان ميمكنش يكون عندي القد ديالي 2 سنتيمتر ولا يكون عندي القد ديالي 2 كيلومتر ولا 3 امبوسيبل. يعني باش نكون اومان عندي واحد لي مارج في لي طاي، عندي واحد لي مارج في البوا، عندي واحد لي مارج يعني واحد الحدود. واش غنسميو هاد الصفه؟ غنسميوها سو سون لي كاركتير هيريديتير سبيسيفيك اللي كيحددوا كل اسبيس على الاخر. من بعد عندي دي كاركتير اخرين بحالاش il présente en plus des caractères spécifiques, des caractères propres à sa lignée. Lignée هي السلالة. بحالاش par exemple حنا des êtres humains عندنا bien sûr des caractères spécifiques باش نتسماو des humains. ولكن في وسط من هاد لي زومان الا لاحظتوا معايا مزيان غتشوفوا كل سلاله بوحدها. باغ اكزومبل لي زازياتيك عندهم دي تري دو فيزاج بيان سبيسيفيك، غتشوفوا لي اوروبيان لي افريكان، دونك كل واحد من هادو غيكون عنده دي كاركتير هيريديتير دو لينيي. سي كلير. من بعد في وسط من هذا il présente en plus des caractères précédents les هما les caractères spécifiques et les caractères de lignée qui viennent des autres individus de son espèce et de sa lignée. Ce sont les caractères héréditaires individuels. Individuels, اش كنقصد بها؟ يعني إلا خدتو par exemple deux individus africains. C'est clair؟ إلا خديتوهم وحطوهم بعضياتهم واش تلقاوهم متشابهين؟ نو، غتلقاو كل واحد فيهم عنده دي كاركتير بروبر لي. اش غنسمو دوك لي كاركتير؟ غنسمو دي كاركتير هيريديتير individuel. Par exemple, la masse ديالهم غتكون différent، ما غتكونش بحال 100%. La taille غتكون مختلفة aussi. Les couleurs, donc soit les cheveux, soit les yeux, soit la peau, donc plein de choses. أنا عطيتكم مثال l'exemple différents types de caractères. عند un chien سلوكي غتلاحظوا بأن عنده des caractères spécifiques اللي هي communs. عندهم aussi des caractères spécifiques liés aussi les races, les lignées, les sulala. Par exemple la forme du tête, du corps, de taille. Et en plus de ça, en plus de ça, la queue spécifique, des oreilles spécifiques. Donc, des caractères héréditaires individuels. Ici, il y a quelques caractères héréditaires ici pour les fleurs d'hibiscus. La couleur des fleurs d'hibiscus qui donne plein de choses. Il y a blanches, il y a toujours les pétales, il y a blanches, il y a aussi rouge, il y a rose. Aussi pour la présence ou l'absence des capsules bactériennes qui sont les bactéries S ou R qui sont سابقا. L'expérience ديال Grévit. Après, la couleur de pélage, c'est le souris, يمكن يكون gris, يمكن يكون blanc, يمكن يكون noir, على حسب. La couleur des yeux and l'âme, donc différentes couleurs. Donc les questions. Définir un caractère héréditaire. اش يمكن نقولوا ليها؟ Un caractère héréditaire اللي هي trait, marque ou particularité d'une espèce ou d'une personne qui se transmet de génération en génération. يعني trait يعني شي حاجة تكون مميزة عند الفرد، marque ou particularité اللي كتميز واحد النوع ديال الأفراد اللي كتنتقل هاد الصفة من الآباء للأبناء من جينيراسيون لوطر. باغ اكزومبل نعطيكم مثال، إلا خدتو معايا لا كولور دو لا بو دونك غتكون عند الأب وغتنتقل من عند الأبناء. متفقين؟ إلا قلت لكم مثال آخر ناخذ معكم لا ميسكولاسيون. واش لا ميسكولاسيون غنعتبروها ان كاركتير هيريديتير؟ نو، امبوسيبل، ما غنعتبروهاش كاركتير هيريديتير. بوكوا؟ حيت ما غتبقاش عندي من الآباء للأبناء، غتنتقل، و بيان سور ما غتبقاش لو لون دو لا في، ما غتبقاش طول الفترة ديال الحياة. تاني حاجة إلا خدينا لو برونزاج. لو برونزاج واش يمكن نعتبروه شي حاجة اللي هي هيريديتير؟ واش ان كاركتير هيريديتير؟ غتقولي لي نو حيت ما كيتزادش معنا، و اون بلوس ما يمكنش يبقى طيلة فترة الحياة ديالنا. سي كلا. دونك كاركتير هيريديتير خاصها تزاد معنا وتكون ميزة لينا وتكون بارتيكولاريتي لينا وتنتقل من جينيراسيون لوطر. سي كلا.
Autre question, montrer que chaque caractère se manifeste par deux ou plusieurs phénotypes. إذا غنبينو دابا que chaque caractère بأن كل خاصية عندها un ou la deux ou la plusieurs phénotypes. Pourquoi? Et là, je te معايا pour les fleurs, pour les slogis, pour les bactéries, pour les souris, pour les yeux, كلهم اشنو عندهم plusieurs phénotypes. Donc, un phénotype, donc c'est l'ensemble des caractères apparents d'un individu. اللي هي مجموعة من الخصائص أو مجموعة من bien sûr صفات الظاهرة عند الفرد. Il existe 4 phénotypes pour le caractère groupe sanguin, donc qui sont A, B, AB ou O, et 2 phénotypes pour le caractère forme des graines, بحال le petit pois, كنشوفو كاينين des petits pois اللي هما lisses ou la ridée يا ملسين يا مجعدين. C'est clair? Mettre en évidence certains caractères chez les végétaux, par exemple les petits pois, les animaux, les lapins, les insectes, les phalènes et les bactéries comme Escherichia coli. Dans le document 1, on constate des phénotypes chez le petit pois et on constate différentes phénotypes pour les graines et les fleurs et les cousses et les tiges et aussi pour les lapins et les phalènes. Mais les plus importants au niveau des documents 4, on constate ici واحد البواد دو بيتري كتشوفوها هاد لا بواد دو بيتري اللي عندي فيها 4 ديسك شتينا بحال شغلاقات وحتى هنا في هاد البواد دو بيتري كل غلاقه باش عامره واحد لونتيبيوتيك AMX انتيبيوتيك TIC انتيبيوتيك CF انتيبيوتيك AMC. هاد لي زونتيبيوتيك اللي عندي هنا اشنو فهاد لونتيبيوتيك وسط منه إيشيريشيا كولي حيت هنا البكتيريات هنا حيت بكتيريات هنا بكتيريات كلهم ديال إيشيريشيا كولي. اش لاحظ فهاد لي 3 اللي هما AM X et le CF et le TIC et le AMC. Donc كنلاحظ بأن في 3 اللي هما AMX CF et AMC les 3 disques les bactéries بقاو عايشين, c'est-à-dire أن هاد les bactéries sont résistants و هاد les antibiotiques. Mais au niveau de TIC لاحظت بأن هنا les bactéries اش وقع لهم وقع لهم l'inhibition de la croissance, c'est-à-dire ils sont sensibles لهاد l'antibiotique وها كنكتشفوا الأدوية ديال هاد les antibiotiques شكون هو اللي كيكون فعال ضد واحد البكتيريا ولا لا. يعني شي شخص تصاب لا بكتيريا ديال إيشيريشيا كولي ومرضاتو دونك ما غنعطيوش الدواء اللي هو مكون من AMX ولا CF ولا AMC, غنعطيو دواء اللي هو في TIC لأن لي بكتيريا اش يوقع لهم l'inhibition de la croissance وغادي يموتوا. دونك اش بدنا هنا من هاد لو دوكيومون 4 اش بدنا واحد لو كومبورتمون ديال إيشيريشيا كولي فيزافي ديال واحد لونتيبيوتيك من هاد الربعه, وبالتالي لي فينوتيب اللي جبدنا جوج الحالات في هاد لو كومبورتمون سوا تكون سنسيبل او تموت بلونتيبيوتيك سوا تكون ريزيستون لونتيبيوتيك وتبقى حيه وكتبقى اون سورفي. Donc, comme question, tracer le tableau de comparaison pour chaque espèce selon les caractères et les phénotypes à partir des données de ces documents. On constate d'après le document 1 pour les petits pois que nous avons plusieurs caractères, on a juste 2. Et dans le document كله راه عندكم juste اللي مهمة عندي ديروا les réponses تكتبوهم. Donc les petits pois عندي 2 caractères, la forme des graines اللي ما شفناهم هنا سواء يكونوا ليس donc عاديين ولا يكونوا ridés فيهم تجاعيد, soit la couleur des graines يمكن يكونوا jaune يمكن يكونوا vert. Pour les lapins, عندهم aussi plusieurs caractères, أنا ناخدكم juste 2. Le poids corporel, هنا يعطيكم 2,5, ملي كيكونوا adultes on a 1 kilogramme. Et dans le poids corporel, soit يكونوا هاد les lapins maigres, soit يكونوا costauds. Et la couleur de la fourrure, اللي هي le pelage, اش كيبان لكم بأن يمكن يكونوا هيمالايان بحال هادو اللي كتشوفوا كيكون فيهم le blanc et le noir, ولا يكونوا la forme sauvage poilée اللي هما باينين.
Pour les phalènes, لاحظنا بأن عندهم aussi des aspects d'ail différents. L'aspect des ailes عندهم des formes typica et des formes carbonaria. إذا إما يكونوا فيهم النقط ولا تكون كلها كربوناتية اللي هي تكون كلها رمادية. أما les comportements vis-à-vis d'un antibiotique لاحظنا جوج ديال les caractères soit تكون عندها la sensibilité à Escherichia coli vers un antibiotique ou la résistance تكون عند la bactérie résistante vers un antibiotique. Donc, pour la mise en évidence des notions de gènes et d'allèles, le caractère groupe sanguin est un caractère héréditaire. يعني الفصيلة الدموية يتمثل أيضا واحد الصفة وراثية اللي كتكون من عند الآباء إلى الأبناء وكتبقى معنا ما كتغيرش مع طيلة فترة الحياة ديالنا qui est beaucoup étudiée. Ces études ont permis de savoir que le gène responsable du caractère groupe sanguin est localisé sur la paire de chromosomes 9. يعني عقلتو sur le karyotype. Un l'être humain عنده 23 paires علاش ان عنده le 2n égale 46 chromosomes donc le paire اللي هو عندنا تماك ديال donc la paire de chromosomes اللي هو 9 هو اللي فيه les parties اللي هما responsables sur le groupe sanguin داكشي عندكم هنا la paire de chromosomes numéro 9 et deux des gènes qu'il porte les gènes qui connaissent le chromosome 9. هذا le chromosome 1 de la paire numéro 9 وهذا le chromosome 2 اللي هو الثاني ديال البير numéro 9. اش كتلاحظوا في هاد لي دو كروموزوم 9 9 واحد غيكون ماتيرنال الاخر غيكون بارونتال. اذا هاد لي دو كروموزوم اللي عندي حيت علاش انا مثلتو عنده ان سول كروماتيد لان كلهم جايين من لا ريبليكاسيون دو لادن يعني اللي غيكون في الكروماتيد الاول غيكون في الكروماتيد الثاني واللي غيكون في الكروماتيد الاول غيكون في الكروماتيد الثاني دونك باش كنمثل لنا لو كروموزوم فورمي دان سول كروماتيد يعني اللي كاين في الكروماتيد الاول غيكون في الكروماتيد الثاني سي بور سا كنمثل واحد ماتيرنال والاخر بارونتال. اذا فاش كتشوفوا معايا هنا اون فير كيبان لكم هنا لي جين امبليكي دون لي كاركتير دي بيغمون دو لا بو يعني اللي كيعطيو الصبغه ديال الجلد اشنو اللون عندها هادو هما لي جين ريسبونسابل ديال لا كولور ديال لا بو اللي عندنا وهذا اللي في التحت هما لي جين امبليكي دون le caractère des groupes sanguins. ملي كتشوفوا معايا pour les groupes sanguins فهما أربعة سواء groupe A سواء B سواء AB سواء O. علاش كنقولوا بأن عندنا واحد لو جروب A حيت كيكونوا فيه لي ريسبتور A. علاش كنقولوا عندنا لو جروب B حيت لي غلوبول روج كيكونوا فيهم لي ريسبتور B. وعلاش كنقولوا عندنا واحد الفصيلة دموية AB حيت لي غلوبول ديالنا فيهم لي ريسبتور A وفيهم لي ريسبتور B بينما O ما عندهم حتى ريسبتور وهادشي ديجا قريتو. إذا هنا les différents groupes sanguins. هنا la question expliquer en combien d'exemplaires le gène impliqué dans le caractère groupe sanguin est présent dans une cellule humaine. Donc, comme réponse, et dans chaque chromosome 9 porte un exemplaire du gène déterminant le caractère groupe sanguin. Une cellule humaine contient deux chromosomes 9, la paire de chromosomes 9 et le gène groupe sanguin est donc présent en deux exemplaires dans une cellule humaine. يعني chaque chromosome 9 كل من هذوك لي كروموزوم اشنو عنده ان اكزامبلير عنده جوج بيان سور chaque chromosome عنده ان اكزامبلير ديال لو جين اللي كيحدد ليا الصفه ديال لو جروب سانغان. يعني في الخليه البشريه عندي جوج ديال لي كروموزوم 9 واحد كيجي من عند الاب والاخر كيجي من عند لا مامان. اذا لي جين شحال غيكونوا عندي غيكونوا deux exemplaires des gènes humains. Après citer les groupes sanguins qui existent dans la population humaine, il existe 4 groupes sanguins différents dans l'espèce humaine, les A ou B ou A, B ou O. Pour le 3, le caractère groupe sanguin est déterminé par un seul gène, le gène qui détermine le groupe sanguin. Quel problème scientifique peut poser en utilisant ces informations? Ringolo, le caractère groupe sanguin est déterminé par un seul gène et chaque individu possède deux exemplaires de ce gène. Et donc, comment cet unique gène peut-il entraîner l'existence de 4 groupes sanguins différents dans l'espèce humaine. بما ان عنده هو دو جين واحد كيجي من عند الام وواحد كيجي من عند البابا دونك كيفاش غيمكن يتحددوا دونك راه واضح ديجا شفنا هادشي وشرحناه يعني الا جا من عند الاب ولا جا من عند الام لو جين ديال لو جروب سانغان الا كانوا هما بحال في لي جين غيخرج لو فيس عنده بحالهم بجوج الا كان عندهم جوج مختلفين غنشوفوا شكون اللي قوي في الاب ولا الام وغيعطي هادشي غتشوفوه ان شاء الله في لي لوا ستاتيستيك ديال الموديل.
la dominance et la codominance. هنا غادي نشوفوا aussi les allèles du gène groupe sanguin. عندي gène de groupe sanguin le chromosome 9. عندي في التحت كاين le gène responsable du groupe sanguin. يعني كاينين 3 forme يعني هنا عندي هاد لا بارتي من لو كروموزوم اللي غنسميوها جين هاد لا بارتي من الكروموزوم غنسميوها جين وهاد لا بارتي من الكروموزوم اللي غنسميوها جين اذا هاد لي جين اللي عندنا هذا غتكون فيه واحد المتتاليه ديال لي باز ازوتي اللي هما ا تي سي جي وهنا ا تي سي جي وهنا ا تي سي جي اش غيوقع بين هنا وهنا وهنا هادوك لي بير دو باز ديال الازوتي اش غيوقع لهم غيبداو يختلفوا الا كانت عندي في العلال دونك غيكون عندي في لو جين الاول ا تي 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 الثاني غتكون فيه ا تي تي ا الاخر اش غيكون في الثالث ا تي يعني اش اللي اختلفوا هنا فقط غير لا بوزيسيون ديال هذوك لي باز ازوتي وفاش كيختلفوا لي بوزيسيون ديال لي باز ازوتي اش غيوقع لو جين ما باغاش يولي سميتو جين غيولي سميتو اليل وبالتالي هذاك لو جين غيتحول اسم ديال الجين لاش الاليل وغنقولوا عندنا الان اليل ا اليل بي اليل او Et donc, le allèle A, je vais donc les bases azotées que l'homme l'a dit, la fabrication de la molécule A ou la fabrication de la molécule B ou le allèle ou la fabrication des molécules A ou B au biteli rejoindre plusieurs types de groupes sanguins en fonction de le gène اللي هو كان واحد اذا هذاك لو جين اللي هو واحد اللي عندنا تماك يمكن يختلف شكون اللي كيخليه يختلف هو الاختلاف ديال لا بوزيسيون ديال لي باز ازوتي اذا كل ما اختلفوا لي بوزيسيون ديال لي باز ازوتي dans un gène اش كيعطوني différents types des allèles. C'est clair? Et donc, comme question, expliquez les différentes versions de caractères, le module A ou B ou A, B ou O. Et dans le groupe sanguin est un caractère héréditaire. Je connais qui est déterminé par un seul gène. ولكن داك le gène اللي عندي هو واحد la partie في le chromosome اللي كتكودي لي هاد le caractère. Mais اشنو كيوقع dans l'espèce humaine. Donc, il existe plusieurs versions de ce caractère. On dit plusieurs A ou la B ou la A, B ou la O. L'existence de ces différentes versions d'un même caractère expliquée par le fait qu'il existe plusieurs versions d'un même gène. Il y a les versions de le gène les allèles. Les gènes ont 9 nucléotides, mais la position de l'homme تختلف ليا وكتعطيني ديفيرونت تيب ديال لي جين اذا لي تيب ديال لي جين كيتسموا بلي زاليل اذا فاش كيكون عندي واحد لا بارتي كروموزوميك كنسميوها بجين وداك لو جين اللي كيختلفوا لي باز ازوتي اللي كاينين فيه اش كيعطيوني لي زاليل mutation وهذا l'exercice هو اللي كنت عطيتكم وبقيتو واحلين فيه وجاكم شويه صعيب وي سي فري سي ان بو ديفيسيل مي لو بروبليم هو دابا حتى انني شرحت لكم كاع لي انفورماسيون نيسيسير بور ريزودر هذا l'exercice دونك regardez bien s'il vous plaît في bien attention هذا لو دوكيومون سي راه عندكم في لو فاسيكول اللي عطي لكم غير نتوما ردوا معايا البال ليكسبليكاسيون باش تفهموا مزيان دابا غنتكلم على واحد الظاهره مهمه بزاف هي المتحكمه علاش حنا الاشكال ديالنا مختلفه من كائن الاخر كنسميوهم بلي ميوتاسيون لا ميوتاسيون اللي هي الطفره اذا اون ميوتاسيون بكتيريان غنشوفوا الطفرات البكتيريه اللي هي كمثال لا ريزيستانس ان انتيبيوتيك اي المقاومه لانتيبيوتيك اشنو هو انتيبيوتيك هي ماده كتقتل واحد البكتيريا اذا ديجا فاش عاودت لكم سو فورم دي بلاك وبقيت كنضحك معكم قلت لكم حنا كنا كنقراو وكان لو بروف ديالنا كيخدم معنا جا واحد الدري مريض قال لي الاستاذ اشنو كان فيه قال لي كان فيا الرواح استاذ وانا مريض وكذا وكلشي كيعرف بان الرواح باش كيجي بالفيروسات ماشي بالبكتيريات وقال لي الطب خرج لي لي زانتيبيوتيك هو يعطيه الاستاذ زيرو بوركوا حتى عارف بانه ما قاريش لو كور مزيان تكون كنعرف اللي قاري مزيان لو كور ماشي كتب ديك الكذبه اللي هي بات حتى هو الا كان فيه الرواح دونك ما غاديش يقول انني خديت انتيبيوتيك لان لي فيروس ما كيقديش عليهم لي انتيبيوتيك انتي حياه وبالتالي الفيروس لا تعتبر كائنات حيه شكون هما الكائنات اللي كيموتوا بلي زانتيبيوتيك هما الكائنات اللي هما حيه كوم لي بكتيري وديجا شرحت لكم بلي فيروس ماشي دي زيتر فيفون
C'est clair? Et dans une mutation bactérienne, et dans tafra bactéria ou la résistance à un antibiotique. Et dans ranchofo qui fâche les bactéries, raimoto les antibiotiques. Une suspension des colibacilles sensibles à la streptomycine. Et dans أول كلمة ما غاديش تفهموا شنو هي suspension هو محلول عالق. اشنو محلول عالق؟ أي واحد المحلول ذوبنا فيه أو ولحنا فيه شي مكون. إذا خديت واحد المحلول sur une suspension على مستوى محلول حطيت فيه لي كوليباسيل هما بكتيريات على شكل عصيات حساسة لمادة ستريبتوميسين اللي هو أنتيبيوتيك. إذا على مستوى محلول وضعت فيه بكتيريات على شكل عصيات حساسة لمادة ستريبتوميسين اللي هو أنتيبيوتيك، وبالتالي هاد لي بكتيريا نعطيهم اس يعني بكتيري سنسيبل أو ستريبتوميسين، بكتيري سنسيبل أو ستريبتوميسين. إذا سنسيبل أو ستريبتوميسين، اس هي سنسيبل، اس ستريبتوميسين، إذا سنسيبل ستريبتوميسين. إذا عندي لي كوليباسيل سنسيبل على ستريبتوميسين اس. إذا وجدت واحد المحلول أشنو قلنا فيه لي بكتيري لي ما سنسيبل على ستريبتوميسين، يعني أي بكتيريا من هاد لي كوليباستيل خويتو عليها ستريبتوميسين اش غيوقع لها؟ غادي تموت. سي كلير؟ إذا هاد القنينة اللي كتبان لكم هنا في الوثيقة هي هادي. إذا عندنا هنا قنينة إذا اللي هي تنسموها إيرلين ميير، شفتوها؟ هادي كتسمى إيرلين ميير. هاد ليرلين ميير أشنو نوت فيها؟ سسبونسيون ديشيريشيا كولي اللي هي ستريبتوميسين سنسيبل اس. إذا عندي في هاد لا سسبونسيون اللي هي هنا هاد المحلول أشنو نوت فيه لي كوليباسيل سنسيبل على ستريبتوميسين. من هاد ليغلين ميير غناخد واحد لا بيبيت، متفقين؟ واحد بحال الابره وغادي نستخلص من هذاك المحلول هذيك لا سسبونسيون بكتيريenne. On prélève deux volumes contenant chacun des bactéries que l'on étale respectivement sur deux milieux nutritifs 1 et 2 contenant de la streptomycine. اشني on prélève؟ نستخلص حجمين محتويين على البكتيريات ونضعها إيتالي هي تندهنها وندهنها أو إيتالي ريسبكتيفمون بالتوالي في وسطين مغذيين 1 و 2. كنت شرحت لكم سابقا ان في لي بواط دو بيتري اش كنديرو فيهم دي ميليو نوتريتيف، السكر والجيلاتين كنخلطوهم بجوج، كنشدو واحد الكاسرونه كنديرو فيها السكر ولا جيلاتين والماء، كندوبوا هذاك المحلول وكنخويو في كل علبه بيتري اللي هي في 1 و 2 و 3. اذا هاد العلب 1 2 و 3 شنو فيهم لو والجلوكوز و لا جيلاتين. علاش؟ باش يكون عندي بحال لو فلون هذيك لا بواط دو بيتري. من بعد غادي نهز بهاد لا بيبيت هنا لي بكتيري وغادي نديرهم في لا بواط الاولى ونهز لي بكتيري ثاني من ليغلين ميير ونديرهم في البواط الثانيه. اذا عندي لي بكتيري في لا بواط 1 وفي لا بواط 2 وعندهم الغذاء عندهم كل شيء. غير اشنو زدت لهاد لي بواط؟ هنا قال لكم هاد لي بواط 1 et 2 انتم لاحظوا معايا contenant chacune des bactéries on étale respectivement sur deux milieux nutritifs 1 2 contenant de la streptomycine. يعني ان العلبه الاولى والثانيه فيها دو لو دو جلوكوز دو جيلاتين et de la streptomycine اللي هو الانتيبيوتيك اللي كيقتل ليا دوك البكتيريات ديال ستريبتوميسين اس. يعني اشنو هو رد الفعل اللي غادي نلاحظ هنا؟ يعني جبت البكتيريا من هنا ودرتها في هذه العلبه، اش خاصني نلقى؟ البكتيريات خاصهم يموتوا. علاش؟ ان هاد البكتيريات سون سنسيبل او ستريبتوميسين، ولا زدت البكتيريا ودرتهم هنا ايضا خاصني نلقاهم ميتين. دونك هنا اشنو قالوا لكم؟ اون بريليف 10 puissance 3 بكتيري que l'on étale sur le milieu 1. خديت هادوك لي بكتيري شحال العدد ديالهم 10 أس بويسونس 3 بكتيري وحطيتهم في هذيك لا بواط 1. اشنو درت في هاد ليكسبيريونس؟ هي ليكسبيريونس 1 قال لكم aucune colonie n'apparaît sur le 1. يعني المستعمرات البكتيريا كولوني هي مستعمره، اذا أي لا توجد أي مستعمرة بكتيريا في العلبة رقم 1. علاش؟ لأنها العلبة رقم 1 فيها لو ستريبتوميسين، وحنا كنعرفوا بأن دوك لي بكتيري ديال لي كوليباسيل سون سونسيبل أو ستريبتوميسين. فين كاين المشكل كيبان لكم دابا؟ وي برافو، كلشي غيكون لحظة دابا أن في لا بواط 2 راه أوسي فيها لو ستريبتوميسين وزدت ليها لي بكتيري، ولكن اش كتبين لكم هنا؟ on prélève 10 puissance 8. يعني شحال هاد لا نورم؟
هاد لو نومبر إلي إنورم، واحد العدد هائل اللي هو 10 puissance 8 ديال لي بكتيري كولونيتا سور لو ميليو دو. يعني درت بزاف ديال البكتيريات اللي هما درتهم فين؟ في هاد لابواط دو. يعني اش كيبان لكم؟ خاص تكون لابواط كلها عامره بلي بكتيري، ولكن وحدين ماتوا وحدين بقاو. هاد الدوائر هما لي كولوني بكتيريان. اذا هاد لي بكتيري اش خاصهم يكونوا؟ كلهم ميتين. علاش كلهم ميتين؟ لانهم حساسين سنسيبل او ستريبتوميسين، ولكن وحدين فيهم اللي بانوا. هاد وحدين اللي بانوا هنا اش غادي يكونوا؟ ريزيستون، اي مقاومين للستريبتوميسين. يعني هاد البكتيريا في وسط منها ADN، وداك الADN اش كيقول البكتيريا؟ فين ما تلاقاي مع ستريبتوميسين خاصك تموتي. اذا هذاك الADN هنا اللي عند هاد لي بكتيري اللي ظهروا عندنا، واش داك الADN كيقول لهم موتوا الا لقيتوا ستريبتوميسين؟ نو، ما كيقول لهمش موتوا. يعني اش وقع الADN هنا؟ وقعت عليه موديفيكاسيون، وقع عليه ميوتاسيون. كنسميو اش وقع على داك الADN؟ ميوتاسيون. وبالتالي لي بكتيري اش وقع لهم؟ تبدلوا، وبدل ما يكونوا سنسيبل ستريبتوميسين اش ولاو عندي؟ ولاو عندي دي بكتيري اللي هما ريزيستون. وغتقولوا لي علاش استاذ غير ما وقعت ليناش هنا وقعت لينا هنا، رغم ان داكشي اللي كاين هو اللي كاين. غنقول لكم انا لاحظوا معايا لو نومبر هنا 10 بيسونس 3، وهنا اشنو لو نومبر؟ هو 10 بيسونس 8. يعني واحد العدد قليل بزاف هو اللي كيولي ريزيستون او ستريبتوميسين. يعني هاد الظاهره ديال لا موديفيكاسيون جينيتيك كتكون غار. هذاك الشيء باش كنتو سولتوني سابقا قلتوا لي استاذ علاش وحدين عينيهم فيهم الزرق وداير بهم الخضر؟ ولا كنقول لكم واش هما اكثر هذوك الناس كيكونوا قلال بزاف. c'est-à-dire la mutation هي واحد الفينومين اللي هي تري غار. سي بور سا بانت لكم غير من ليفيكتيف. ملي واحد ليفيكتيف قليل كلشي مات، ملي واحد ليفيكتيف كثير بزاف شويه منه اللي عطاني هاد لي بكتيري. سي كلا. من بعد غنكمل معكم. Après une journée, donc دازت واحد المدة à une température et à l'humidité convenable اللي هي ملائمة, on constate que dans la boîte 1 il ne se développe aucune colonie, alors que dans le deuxième milieu apparaît quelques colonies. يعني في la boîte 1 كلشي مات، mais في la boîte 2 في l'expérience l'apparition de quelques colonies sur le 2. علاش؟ لأن درت العدد كبير، وبالتالي وحدين من دوك لي بكتيري اش وقع؟ الADN ديالهم تبدل وتعرض لدي موديفيكاسيون ديال الADN، وبالتالي غادي يعطيني دي بكتيري اللي هما ريزيستون او ستريبتوميسين. سي كلا. من بعد si l'on réplique, donc réplique إعادة أخذ. إذا réplique l'une d'elles sur un milieu nutritif 3 contenant de la streptomycine. celle-ci إذا إلا خدينا من جديد هاد لي بكتيري اللي هما كانوا في 2 وعاود درتهم في لابواط 3 اللي فيها أيضا لو ستريبتوميسين milieu nutritif additionnel streptomycine. إذا on prélève une colonie que l'on étale sur le milieu. زيد واحد المستمرة وحدة وخويتها هنا. اش بان لكم هنا؟ ظهور بزاف هاد المرة ديال لي بكتيري، وبالتالي اش كنعرف؟ ان لي بكتيري كلهم هادو ريزيستون. هنا واش داروا شي حاجة اللي هي سنسيبل؟ نو، كلشي خرج ريزيستون. يعني ان هاد الكاركتير ديال لا ريزيستانس انتقلت من الاباء اللي هما هنا لا جينيراسيون جي 0 الى لا جينيراسيون 1، وبالتالي اش غتبان لكم؟ بان هاد الكاركتير فهي هيريديتير، لان انتقلت من الاباء الى الابناء، رغم ان هاد لي بكتيري اللي هما ار ريزيستون ولادهم تا ما خرجوا ار ريزيستون، سيتادير انتقلت عبر الاجيال. اذا غتكون كاركتير هيريديتير، وهاد لا موديفيكاسيون اللي وقعت غتكون في لو ماتيريال جينيتيك، وبالتالي غتكون كاركتير جينيتيك. سي كلير. Donc, Madranji حتى nouvelle donc a engendré de nouvelles colonies de phénotypes différents de la souche sauvage. La souche إذا souche هي السلالة المتوحشة الأصلية. ملي كنقول واحد لا souche ديزولي سوفاج يعني سلالة متوحشة. شكون هي المتوحشة؟ هي الأصلية. أول صفة كتظهر في الطبيعة اللي هي كانت لا sensibilité vers le streptomycine. إذن la question 1 indiquer quel caractère de bactérie est mis en évidence dans l'expérience numéro 2. شناهي هي la résistance des bactéries à la streptomycine. Puis la question 2 comment pouvez-vous expliquer son apparition? علاش؟ أن داك le gène responsable du caractère sensibilité au streptomycine لأن في وسط البكتيريا كاين عندها l'ADN، وداك l'ADN قطعة منه اش تعطيني le gène responsable la sensibilité au streptomycine. اش وقعت ليه دي موديفيكاسيون اللي عطاتني ظهور واحد
واحد الصفة جديدة اللي هي la résistance à la streptomycine. Donc un nouvel allèle est créé وبالتالي ما بقاش عندي داك لو جين ولا عندي جين اخر وبالتالي اش غنسميه allèle اللي هي déjà créé وغادي نسمي هاد la modification une mutation. Question 3. Précisez pourquoi ce caractère n'apparaît pas dans l'expérience numéro 1. La probabilité d'apparition de ce caractère augmente lorsque le nombre des bactéries cultivées est élevé. Déjà, la boîte 1 de 10 puissance 3, la boîte 2 de 10 puissance 8. Donc, la mutation est un phénomène rare. يعني غتكون نادرة. علاش؟ أن تكون عدد كبير بزاف عاد واحد ولا جوج اللي فيهم يصدق فيه الميوتاسيون. 4. Dit ici, ce caractère est héréditaire. Ce caractère est héréditaire, héréditaire puisque les bactéries résistantes à la streptomycine se produisent et donnant d'autres bactéries résistantes à la streptomycine. Caractère transmissible d'une génération à une autre. حتولاد ديالهم اللي هزيتهم عاودتهم streptomycine خرجوا كلهم وبقاو من streptomycine وبقاو حيين في هاد المادة ديال streptomycine. Puis la question 5, définir les expressions suivantes, donc gène, allèle, caractère sauvage et caractère mutant. Donc un gène HRECON est une portion d'ADN responsable d'un caractère héréditaire. Il y a واحد القطعة ديال الADN مسؤولة على ظهور صفة وراثية موضوعة في موقع محدد اللي هو un même endroit. اللي هو داك البوزيسيون اللي كيشد هذاك لو جين كنسموها لوكوس chez tous les individus du même espèce عند جميع أفراد نفس النوع. Un allèle représente وبالتالي اش غيمثل هذاك الاليل اللي هو خارج من لو جين représente les différentes formes اشكال كلها اللي كياخذ شكون هو que peut avoir un même gène dans une espèce. يعني ان واحد لو جين واحد القطعه من الصبغي يمكن تعطيني هذا الشكل يمكن تعطيني هذا الشكل يمكن تعطيني هذا الشكل فقط هذاك لو جين اش كيتعرض لدي موديفيكاسيون في لي باز ازوتين. دونك لو كاركتير سوفاج بحال سو سوفاج شفنا قبيله هي لو كاركتير لا بلو كورون دون لا ناتور يعني الصفه اللي كتكون متواجده بزاف في الطبيعه واللي كتكون هي الاولى بيان سور. كاركتير موتون هي واحد الكاركتير نوفو دو ا اون موتاسيون اللي كتجي من ظاهره لا موتاسيون. مزيان عندكم هنا اون بير دو كروموزوم اومولوج واحد الكروموزوم جاي من لو بروميير بارون وهذا جاي من الدوزيام بارون. اذا اش كتلاحظوا واحد غيكون ماتيرنيل واحد باترنيل. اذا غتبان لكم هنا عندي هاد لا بارتي وهاد لا بارتي اش تمثل جين كودون بور لا كولور دي شوفو يعني ان هذا جين وهذا جين ولكن اش غيوقع في هاد لي باز ازوتي غيختلف لا بوزيسيون ديالهم بارابور لهادو وبالتالي هذا اش غيتسمى اليل بور لي شوفو بلونت وهذا اليل بور لي شوفو بران. هنا غنشوفوا لتحت اوسي كاينين بزاف في لو كروموزوم كيكونوا فيه بزاف ديال لي جين يعني بزاف لي بوزيسيون ديال هاد لي جين. اذا جين كودون بور لي كولور ديال لي زيو وبالتالي غيكون عندي اليل بور لي زيو مارون وهذا اليل بور لي زيو بلو. يلا اخر الابحاث دارت اللي كتمثل دي organization of genes of a human chromosome يعني l'organisation du gène au niveau du chromosome humain يعني تموضع الجينات او اجزاء الصبغيات على مستوى صبغي بشري. كيبان لكم بان واحد لو كروموزوم humain يعني صبغي بشري ما فيه من 22 حتى 48 10 puissance 6 نيوكليوتيد بير دي. الا خديت جوست 10% من هاد لو كروموزوم 10% من هاد لو كروموزوم الا خديتو غنلقى فيه تقريبا 40 جين يعني 40 جين اللي هو كيحكم ليا 40 كاركتير جينيتيك. الا خديت منه 1% اللي هو هذا غتلقاو من هذا لو كروموزوم فيه 4 جين اللي كيحكموا 4 كاركتير جينيتيك وهاد لا بارتي غنشرحها لكم ابري. Ce tableau par la NASA donc عطاتكم بزاف ديال لي تكنيك اللي داروها. دونك كل كروموزوم هيومان دونك من لي كروموزوم ديالنا شافوا شحال الطول ديال الدي ان عندنا شافوا لو نومبر ديال لي جين في كل بارتي كاين عندنا وكل بارتي حددوا الصفات اللي كاين على مستوى الصبغي وهكا كل كروموزوم اون سي بيان لو نومبر دي جين اللي كاينين فيه و لي كاركتير سبيسيفيك بور شاك كاركتير اللي غتكون عندي محكم فيها واحد لو جين بيان سبيسيفيك.
de la colibacille, le chromosome de la colibacille اللي كتشوفوا فيه le gène responsable à la sensibilité. Le gène responsable à la sensibilité il subit des mutations au hasard. ملي غيسوبي mutation au hasard غتوقع لي changement هنا ديال les bases azotées اش غنلقاو nouvelle allèle du gène permettant aux colibacilles de résister à la streptomycine. اذا من هنا لهنا غنوريكم الحالات اللي غادي يكون فيها هاد لي شونجمون هاد لا ميوتاسيون. اذا شوفوا معايا في الاول عندي ادي ان افون يعني ان هذا هو لو جين اللي كان عندي في الاول عند هاد لي باسيل. اشنو غيوقع لهم سوا اديسيون يعني ان سي غتبقى سي ا غتبقى ا سي غتبقى سي تي غتبقى تي جي غتبقى جي جي غتبقى جي ولكن ا هاد المره ما غيوقع لها والو غير قبل منها غيعاود يجي واحد النيكليوتيد اللي كيحمل لا باز ازوتي تي وغادي يتقبط بلاصتها وغادي يدير لو ديكالاج ديال هادشي كامل وغتبقى عندي تاني ا تي وتاني تي تي جي وبالتالي اش غيدار عندي واحد ان نوفيل اليل اللي غادي يعطيني لو كاركتير دو ريزيستانس. من بعد بور لوتر كا اللي غتكون عندي تاني ادي ان افون عندي سي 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 مع تي جي جي مع ا تي تي مع تي تي جي وبالتالي غتعطيني ان ادي ان افون وهاد الادي ان اللي هو لو كان لو جين ديال لا سنسيبيليتي يمكن يولي جين دو ريزيستانس. اش يمكن يوقع فيه تاني سي مع سي ا مع ا سي مع سي و تي غتبقى تي و جي غتبقى جي و جي غتبقى جي و ا غتبقى ا ولكن هاد لو نيكليوتيد ا اش وقعت ليه ديليسيون سيتادير الي ديجا إليميني دونك حيد و بلاصتو ولات هاد تي و بلاصتو ولات تي والاخر بقى فيه تي جي سي كلا. اذا اش وقعت هنا ديليسيون. اذا اما باش نبدلو واحد لو جين لان اوتر جين وبالتالي من اليل ان اوتر اليل اش كنقولوا اما تنديرو باغ اديسيون ديال النيكليوتيد ولا ديليسيون ديال النيكليوتيد ولا سبستيتيوشن. اش يعني بسبستيتيوشن يعني كانت عندي سي بقات سي ا مع ا سي مع سي تي مع تي جي مع جي ولكن هاد المره جي الي ديجا سبستيتيو تم استبدالها ب تي وبقات عندي ا مع ا وبقات ا مع ا وبقات تي مع تي وبقات تي مع تي. يعني انا امتى كنعرف عندي اذا هادشي كيعطيكم في لي زيكزامان ناسيونال كيعطيوكم واحد لوكوس بحال هكا وكيقول لكم سور لو جين حددوا لي اش ميوتاسيون وقعت عندي واش سبستيتيوشن ديليسيون ولا اديسيون. دونك باش كتعرفوا واش عندنا سبستيتيوشن الا بقاو لو نومبر ديال لي نيكليوتيد هما كتبداو غير كتقلبوا كتلقاو بان شكون اللي تبدل بالاخر اذا كنسموها سبستيتيوشن. الا لقيتو لو جين الاول اللي كان عندي او لو جين الثاني نقص فيه نيكليوتيد ولا جوج ولا ثلاثه ولا اربعه كتقولوا بان وقعت عندي ديليسيون. اما الا تشوفوا بين لو جين الاول او لو جين الثاني وكتشوفوا الاختلاف شنو هو اللي وقع بيناتهم الا تم زياده نيكليوتيدات غتقول بان عندي addition. اذا à partir de documents précédents dégager les caractères de la mutation et on déduit la définition de la mutation. Donc les caractères de la mutation liés spontanés, je نقصد spontané يمكن تكون جايه فقط provoquée par des agents mutagènes par exemple les rayons UV اللي كيعطوني les cancers اللي هما des mutations ديال les cellules de la peau اللي كيولوا خلايا سرطانيه aléatoire. اذا اي بكتيريا يمكن يحدث لها غار ان شفنا لو نومبر ديال لي بكتيريا كل ما تزادوا عاد تظهر عندهم هيريديتير كيكون توجور في الماتيريال هيريديتير. اي دونك لا ميوتاسيون هي دي موديفيكاسيون دو ماتيريال جينيتيك اللي هو الاد دي ان وكتعطيني دي موديفيكاسيون من واحد لو كاركتير لان اوتر كاركتير اي دونك لاباريسيون دان اوتر phénotype. Et donc c'est un changement brusque de l'information génétique, soit par substitution, remplacement d'une base par une autre, ou la délétion, suppression d'une ou plusieurs nucléotides, ou la addition, l'ajout d'un ou plusieurs nucléotides. Et s'il vous plaît, écrivez les réponses. Les planches là غنعطيهم لكم في les documents ou نتوما خاصكم تكتبوا غير les réponses وراجعوا مزيان هادشي اللي راه داير لكم لان هاد لا بارتي هي la plus importante اللي راه داير لكم. Et bonne chance.